না ও ফুলটা কোড়ি আছে খুব সরকার হাই হাই খুব সরকার হাই হাই বিশ্বার রাউ হাই হাই বিশ্বার রাউ হাই হাই বিসি হাই হাই বিসি ওকে দেখি বড় জোট হে আ পাকি ইউ সুবোতা আইছে یہ زمین پہ ویس میڈیا وال آمت گا شکر گزار تہد تھی ویت موقع پہ یس پتم شیٹ وری گمت اوقاف کس تحویل سر زمینس اور شیٹن وری مجھ ہوں کن چھیڑ چھاڑ کر شیٹ وری آو آج ڈپارٹمنٹ متعرق گو انکروچ کڑان اہسا دن اطمینان اگر سا تھی پور انکروچ کڑو تو سون مال سے ترا ٹو پن تعمیر مسجد شریف تو اِسا ترو تھی واپس یل کہ زنہ کن جائیں انکروچ کرو ڈپارٹمنٹ توکن نیو مطلب گورمنٹس دان پھ نی کھین اور آسا کرے ہم حضبری ہم سو مطلب ایس ٹی ایف آؤ پولیس آو شلنگ گئی لوکن پہ تمہیں باوجود کور لوکو زبردست احتجاج اور ہمو کڑ یہ کریٹ نیبر پروف اس رینج آفس میں ہرکن سہ مطلب سان تک گم کنوہ شیت ستستھ پہ نمت اس نش اور تم بل تمہیں وش یہ آمت ترا اور لیکن غریب محل یہ دہ گھر بسان اور لیکن کاکس اور بنیا مت کہ البتہ تعمیر سون یت گڑا کھوا گڑا کھڑا یت تعمیر کمو لگو یہ لگ اوقاف بھائی ہانجی پورا ٹھٹ اگر تم موقع کرو تعمیر اور ٹوٹمت سکمو ٹوٹا اوقاف والے پرزنٹس مجھے اوقاف والے کران کوشش یہ ڈپارٹمنٹ کوشش یہ تعمیر ہڑپ کرنس یہ ٹھیک اگر تھی کاغذی تھی وچو یہ ریزور ایریا گنڈن اور تم سائڈ دمو کہین وہ کرے کوشش سون تعمیر ہڑپ کرنس یسان اور بشارت صبح اس منسٹر تم سن مون کن گوڑ کہین اس بشارت صبح واتن مجھے کت مگر یہ کور اوائڈ کی اس لگایا کہ ان شاء اللہ اس کر زخمی وری زانے کور اس ماج اس تک بیہت ہرد زاج پلو زلک تم اس یہ کور فورسٹر یہ کور فورسٹر فورسٹر کیا نا سر احمد